عید المبارک، مزنیں عید شمارا مبارک بہ بیت۔ سہب ءَ مالا مالا ما ہمشی جانے ششت، من و آصف بلوچ ءَ دیم پہ مسجد ءَ، بلے ما ہمودا پش کپتیں۔ مئے پش کپگ ءِ سبب اش ات ما گوں زاناں 7:30 ءَ بیتیں، باریں چطور کوئی ما انگا پش کپتیں، زاناں موبائلاں ٹیم خراب تاں اور ہمشی قوم ءَ عید مبارکی کو اور مبارک جان ءَ ہاس نسوار دے دے پٹھان دے۔ او، ما انچو مسیت ءَ چہ در اتکاں، گڑا منا مبارک جان ءَ گوشی اول ویلوگ ءَ بنائین، پرچہ منی ہچ ارادہ نیست ویلوگ بنائینگے۔ بلے مبارک جان ءَ منا گو کہ بھئی ویلوگ لازم بنائین، پہ مبارک ءَ وا یک شوقیں سینے ما کو چو مزاق سرا گوشی من نسوار دے پٹھان دے۔ باقی ہمشی قوم بھئی عید مبارک کنگی، درو اتکگاں، فدال بلوچی، حاتم جان، یعنی کئی نام ءَ بگراں، تری المزار البلوچی اور ماسٹر نوریں اور باقی ایش کہ ناکو فتح محمد، کاک ماں بخش اور عبدالشبیر باز جوان کہ اتکا اور نا واجہ اسماعیل صاحب، فیصل البلوشی گوں وتی عبدالشبیر جان ءَ، حاجی عبدالرحیم، آصف بلوچ اور شبیر جان چہ گتر ءَ اتکا اور مئے ہاسیں واجہ ہیرو فہد جان، فہد البلوشی۔ آئی وا ہمشی قوم نو عید مبارکی کو یک دومی نو جنزنتیں اور مئے نبیل جان، آئی وا۔